دوكتور، ئۇنداق بولسا، باشلاپ كەتسەك، بۈگۈن ئەلۋەتتە، ئالدى بىلەن مۇشۇ خىتاينىڭكى 7-ئاۋغۇست، ئىستانبۇلدا ئۇيغۇرلار ئەڭ كۆپ ئولتۇراقلاشقان رايوننىڭ، يەنى ئىشىكىمىزنىڭ، بوسۇغىمىزنىڭ ئالدىغا كېلىپ، بۇ يەردە نومۇسسىزلارچە، ئەلۋەتتە، خىتاينىڭكى يېقىنقى يىللاردىن بۇيان، ھەر خىل مۇشۇ ئۇيغۇرلارنىڭ ئىچىنىمۇ پارچىلاش، ئۇيغۇرلارنى ئوۋلاش، ئۆزىگە كەلتۈرۈش ئۈچۈن خىلمۇ خىل يىللاردىن بۇيان توختىتىپ قويغان بۇ پائالىيەتلىرىنى قايتىدىن بېجىرىدىغانلىقى ھەققىدە تەشۋىقات قىلىپ كېلىۋاتىدۇ. بۇ قېتىممۇ ۋەتەنگە قايتىپ تۇغقان يوقلاشقا تەشكىللەش، كېرەكلىك ھۆججەت ماتېرىياللارنى نەق مەيداندا تەمىنلەش قاتارلىق نەرسىلەرنى قىلىمىز دەپ، مۇشۇ ھەپتىنىڭ ئىچىدە بۇ چاقىرىقنى ئېلان قىلغانتى. ئېلان قىلغاندىن كېيىن تۈنۈگۈن ھەم ئۆتكۈزۈلگەن بولدى بۇ نېمىگە. ئۆتكۈزۈلگەندىن كېيىن بۇ يەردە ئۈچ ئۇيغۇر ياش بۇ يەرگە نارازىلىقىنى بىلدۈرۈش ئۈچۈن بارغاندىن كېيىن بۇ نومۇسسىز خىتايلار بۇ يەردە گەپ قىلغان ئۇيغۇر ياشنىڭكى سىنغا ئېلىۋاتقان يەتتە-سەككىز خىتاي كېلىپ، يوپۇرۇلۇپ كېلىپ، ئۇرۇپ، زەخىملەندۈرگەن بۇلارنى. يەنى بىر ئالدى بىلەن مۇشۇ پائالىيەتنىڭ مۇشۇنداق ئۆتكۈزۈلۈشى، پائالىيەتتە تىلغا ئېلىنغان مەزمۇنلار، خىتايلار بۇ يەردە ھەم بۇ پائالىيەتكە قاتناشقان ئۆزىنىڭكى بىر كىشىلىك نارازىلىق بىلدۈرۈش ھوقۇقىنى ئىشلەتكەن بۇلارغا نومۇسسىزلارچە يوپۇرۇلۇپ كېلىپ ھۇجۇم قىلىشى، مۇشۇ دەرىجىدە بېشەملىك قىلالايدىغان ئاپارغان جەريان. بۇ نېمە ئۈچۈن مۇشۇنداق قىلىۋاتىدۇ خىتاي؟ بۇ ھەقتىكى پىكىرلىرىڭىزنى بىر ئالغان بولساق. خوش، خىتاي بۇرۇندىن تارتىپلا شەرقىي تۈركىستان داۋاسىنىڭكى مۇشۇ ئىدېئولوگىيە مەركىزى تۈركىيە بولغانلىقىنى خوش. جاكارلاپ كېلىۋاتاتتى. ئۇنىڭدىن باشقا نوپۇس جەھەتتىمۇ، يەنى شەرقىي تۈركىستانلىق بولۇپ، نوپۇس جەھەتتىمۇ بۇ يەردە كۆپ بولغانلىقىنى ۋە شۇنداقلا تۈركىيەدە، تۈركىيە جەمئىيىتىندە نۇرغۇن ئادەملەر مۇشۇ ئۇيغۇرلارغا ھېسداشچىلىق قىلىۋاتقانلىقىنىمۇ بىلىدۇ. شۇنىڭغا بۇ خىتاي ئۈچۈن تۈركىيە مۇھىم، يەنى بولۇپمۇ شەرقىي تۈركىستاننىڭ خەۋپسىزلىكى ئۈچۈن تۈركىيەنىڭكى بىر مۇھىم يېرى بار. تەبىئىي باشقا مۇھىم تەرەپلەرمۇ بار-دە. شۇنىڭغا بۇ تۈركىيەدە ئۇيغۇرلارنىڭكى تەسىرىنى ئازالتىش ۋە شۇنداقلا تۈركىيەدە بۇ تىجارەت يولى بىلەن، ئىقتىساد يولى بىلەن تۈركىيەدە ئۆزىنىڭ تۈركىيەدىكى ئەمەلدارلارنى ۋە مۇناسىۋەتلىك ئادەملەرنى ئۆزىگە تارتىش قىلىپ كەلدى. بۇرۇندىن تارتىپ مۇشۇ شىنخۇا ئاژانسى بىلەن، ماۋۇ تۈركىيەنىڭكى ئانادولۇ ئاژانسى بىلەن ۋە شۇنداقلا TRT، تۈركىيە تېلېۋىزىيون رادىيو بۇ ئىدارىسى بىلەن بەزى كېلىشىملەر بولغان. يەنى بىر-بىرسىنىڭكى خەۋىرىنى ئىشلىتىدىغان. خوش. پەقەت تۈركىيەدە بۇنى بەك ئىشلىتىپ كەتكەننى كۆرمىدۇق ئەمدى. خىتاي مۇشۇ، ئۇنىڭدىن باشقا بۇ يەردە تۈركىيەدە بىر TVنى قۇردى، يەنى تېلېۋىزىيوننى قۇردى. ئۇنىمۇ تىرىشىپ، غەيرەت كۆرسىتىپ، تەسىر يەتكۈزۈشكە تىرىشىۋاتىدۇ. شۇنىڭغا بۇ تۈركىيەدىكى مۇشۇ خىتاينىڭكى مەيلى دىپلوماتلار بولسۇن ۋە يا دىپلوماتقا ئوخشايدىغان ئادەملەر بولسۇن ۋە يا شپىيونلار بولسۇن، خوش. تۈركىيەدە بولۇپمۇ مۇشۇ ئىستانبۇل مەركەزلىك يەردە ئۇيغۇرلارغا قارشى بىر پائالىيەتلىرى ۋە بىر سىياسىتى بار. تۈركىيەنىڭكى، ماۋۇ ئىستانبۇلنىڭكى چوڭ شەھەر بەلەدىيە دەيمىزغۇ، بۈيۈك بەلەدىيە. ئۇ ئەمەلدارلىرى بىلەن ۋە كىچىك رايون شەھەر باشلىقلار بىلەن كۆرۈشۈپ، مۇشۇ تەسىرنى يارىتىشقا تىرىشىپ كەلگەن. خوش. شۇنىڭغا بۇ مەيلى شەرقىي تۈركىستانلىقلار قايسى دەۋردە، نېمە، قايسى ۋاقىتتا، قايسى زاماندا بىر نامايىش قىلسا، بۇنىڭغا ناھايىتى راھەتسىزلىق بولۇۋاتىدۇ. بۇلار بۇ بىر ۋەزىپىنى ئېلىپ تۈركىيەگە كەلگەچكە، مەركەز ھۆكۈمىتىگە ئۆزىنى كۆرسىتىش ئۈچۈن بەزى پائالىيەتلەرنى توساشقا تىرىشىۋاتىدۇ. توسالمىغانلارنى ھازىر مۇشۇ بەرگەن مىساللارغا ئوخشاش ئۇرىدىغان، سالىدىغان بىر ئىشلارنىمۇ قىلىشقا باشلىدى ئەمدى. بۇرۇن خىتايلار تارتىنىپ، چېكىنىپ تۇراتتى. ھازىر دېمەككى بىر يەرلەردىن جاسارەت ئالغان بولسا كېرەك. يەنى خىتاينىڭكى بۇ زوراۋانلىقلار بىر خىل تېررور پائالىيىتى بۇ. بىر چەتتىن شەرقىي تۈركىستانلىقلارنى چاقىرىشقا تىرىشىۋاتسا، بىر يان، بىر تەرەپتە تەشكىلاتلارنىڭ رەئىسلىرىنى يالغۇزلاشتۇرۇشقا تىرىشىۋاتسا، يەنە بىر جەھەتتىن يۈزاڭغا بەزى ئادەملەرنى، يەنى تەشكىلاتنىڭ ئىچىدە بەزى ئادەمنى يۈزاڭغا تارتىشقا تىرىشىۋاتىسى. يەنى دېمەككى، خىتاي ھەر خىل ئۇسلۇبلار بىلەن مۇشۇ يەردىكى، يەنى ئىستانبۇل مەركەزلىك پائالىيەتلەرنى توختىتىش، يوقىتىش، ھەتتا بولسا مۇشۇ دەرنەك، ۋاقىپلارنى ھەممىنى يېپىۋېتىشقا تىرىشىۋاتىدۇ. شۇنىڭغا بۇنىڭدىن كېيىنمۇ بەلكى تېخىمۇ بەزى ھىيلە-مىكىر بىلەن، بەزى يېپىق، بەزى ئۇسلۇبلار بىلەن بۇ داۋا قىلىۋاتقان شەخس بولسۇن ۋە يا تەشكىلات بولسۇن، بۇلارنىڭ ئۈستىدە تېخىمۇ جىقراق پائالىيەت ئېلىپ بارىدىغاندەكمۇ تۇرىدۇ. خوش. خوش، خوش.